ዌልካም ትንኩ ዓብድሓን መጻኹም ኩላኹም እንዳኣተው ትፈልጡ ዘለኹም ይሕዋተይ መጀመርያ ኩላኹም ማለት እዩ ፈተውተይን ኣድናቐተይን ከንተብርእስተይ ኣበርእስቲ ዝፀሓፍኮ ማለት እዩ ቴንኪ ዩ ክብረካ ሃበለይ ኩላኹም ንዝመረቕኩምኒ ከምረቐኹም ደሞ ኣብ ፈረብፂሕና ናባኹም ንመፀሉ ግዜ ትሕቲ ፈጣር ማለት እዩ ሓፂር ግዜ ክኸውን እዩ ኩሉ ፈጣር ዝበሎ እዩ ዝኸውን ማለት እዩ ንሕና ዝበልና ኣይኸውንን እና ኩላኹም ፈተውተይ ኣድናቕተይን ዝመረቕኩምኒ ኣብ ኮሜንት መፂኹም ልዕሊ 2,000 ገለን ዝኾኑ ኮሜንት ዝፀሓፍኩምለይ ኣንደለይ ክብረት ይሃበለይ ብኡ እውን ሸር ዝበልኩም ኩላኹም ማለት እዩ ከም ኣብርሃም ንሳራን ይግበረልኩም ኢልኩም ዝመረቕኩምኒ ኣሕዋተይ እውን ይቐኒለይ ኣብ መላእ ዓለም ትነብሩ ኩላኹም ፈተውተይ ኣሕዋተይ ተጋሪ ኣሕዋተይና ብምቕፃል እንታይ እየ ክብል መፅአ ዝኒአኹ ሓደ 2-3 ነጥቢ እየ ክሕልፍ መፅአ እኒአኹ ኣሕዋተይ እቲ 2-3 ርእስቲ ካሕሊፈዮ መፅአ ዝኒአኹ መጀመርያ ኩላህና ኣብ መላእ ዓለም ኒአና ተጋሩ በዚ ዘጋጥም ዘሎ ኩነታት ኣብ ትግራይ ፅንዓት ይሃበና ሓይሊ ይሃበና ማለት እዩ ብምቕፃል እታ ቀዳመይታ ኣነ ሓበሬታ ክሕልፋ ደልየ መፅአ ዝኒአኹ ማለት እዩ ናባኹም ኣገዳስን ክትሓልፍ ስለ ዘለዋ እያ ካባኹም ኣነ ፈሊጠ ወይ ካብቲ ኣብዚ መፅኡ ዝዛረብ ሰብ ኣፍልጦ ስለ ዘለና ይኹን ግን ከም ሓደ ትግራዋይ እንታይ ክገብር ኣለኒ ወይ እንታይ ዓይነት ኣብዚ ሕጂ ሓደ ትግራዋይ ኮይኑ ንትግራይ እንታይ ዓይነት ቃልሲ ክቃለስ ኣለኒ ወይ እንታይ ክገብር ኣለኒ ክብል ስለ ዘለዎ እዩ እና እንታይ እዩ ክብል ደልየ እኒአኹ ሓደሓደ ሰባት ወፂኹም ኣብ መንግስትና ወይ ኣብ ዘሎ መንግስትናሃትና ማለት እዩ እቲ ሕጂ ሞት ዝሞተልና ዘሎ እቲ ሕጂ ንዓና መስዋእቲ ዝኸፍለልና ዘሎ እቲ ሕጂ ንዓና ከርተት ዝብለልና ዘሎ መንግስቲ ማለት እዩ ትቃወሙ ወይ ምስ መን ኮንኩም ትዕልሉ ሰባት ዘይ ማለት ምስ መንኹም ኮንኩም ትቃወሙ ወይ ነቲ ሕጂ ዘሎ መንግስቲ ዝፀርፉ ሰባት ኣለኹም ማለት እዩ ናይ ትግራይ መንግስቲ ማለት እዩ ኣሕዋቲ መጀመርያ ጠጠው ኢልና ንሕሰብ ከምዚ ኢልና እቲ ናይ መንግስቲ ናይ ትግራይ ክንቃወም ጠጠው ኢልና ንሕሰብ እሞ ካብኡ ኣብዚ ሕጂ ሰዓት ትቃወሞ ድሃ ወይ ኣብ ጎኒ ኮንካ ትቃለሶ ክንፈልጦ ኣለና ከም ወገነ ኣነ በረኸት ኣብዚ ሕጂ ሰዓት ዝመፀ ይምፃእ ኣብ ጎኒ መንግስተ እየ ማለት እዩ ንምንታይ ተልኩምኒ ኣነ መንግስተይ ቅድሚ ሕጂ ዝነበረኒ ሕቶ ዲሞክራሲ ጎዲልኒ ህዝበይ 3 ግዜ መዓልተ የበልዐን ኣብ ገሊኡ ኔትወርክ ይኣተለዎ ኔትወርክ ኣተለዎ ኣብ ገሊኡ ፅርግያ ኣይተሰርሐን ሞ ፅርግያ ክስራሕ ኣለዎ ናይ ኢኮኖሚ ጉዳያት ናይ ዲሞክራሲ ጉዳያት እየ ዝሓትት ነይረ ወይ ዝዛረብ ነይረ ማለት እዩ ንክምማልእለይ ማለት እዩ ቅድሚ ሕጂ መንግስተይ እናመርሒ እንከሎ ኣነ ደዊ ኢለ ኣደ ይረክብ ነይረ መንግስተይ እናመርሒ እንከሎ ኣነ ደዊ ኢለ ብዛዕባ ፕላን ኣብ ትግራይ ክገብሮ ዝግብአኒ ገዛ ደ ክገዝእ መሬት ደ ክገዝእ ኣደይ ኣውደ ኣመት ከመይ ገይራ ትሕልፎ ከምዘላ ብቪድዮ ከይተረፈ ድዩ ብስልኪ ከይተረፈ ድዩ ነብሲ ወከፍ ትግራዋይ ንረኽባ ነርና ኢና ኣዴና ስድራና ይሕዋትና ንረክብ ነርና ኢና ማለት እዩ ፕላን እውን ነርና ፕላን ስለ ዝነበረና እውን ካብ ውሽጢ ካብ ትግራይ ገሌና ንስዑድ ተሰዲድና ገሌና ንኣሜሪካ ተሰዲድና ገሌና ንዓዲ እንግሊዝ ተሰዲድና ፕላን ስለ ዝነበረና እዩ ፕላን ክነብረና ከሎ ደሞ ጥዑም ዝኮነ ነገር ሙሉእ እኳ ተዘይነበረ ግን ብመጠኑ ፅቡቅ መንገዲ ስለ ዝነበረ እዩ ኣብ መን ግዜ ኣብቲ ዝመርሕና ዝነበረ መንግስቲ ግዜ ማለት እዩ ሽግር ግን ኣይነበረን ኣይኮነን ናይ ዲሞክራሲ ሽግር ነይሩ ናይ ኣመራርሓ ሽግር ነይሩ ናይ ህዝቢ ትግራይ ናይ ምርሳዕ ተኽእሎ ነይሩ ናይ ስዋኣት ምርሳዕ ነይሩ ናይ ስንኩላት ምርሳዕ ነይሩ እዚ ግን ክርሳዕ የብሉን ዝብል ሕቶ ኢና ነቐርብ ነርና እቲ ዘሎ ከም ዘሎ ኮይኑ ግን ክርሳዕ የብሉን ዝብል ሕቶ ኢና ነቐርብ ነርና ኣብዚ ሕጂ ግዜ ግን ሕቶ ይኮንካ ተቐርብ ኣብዚ ሕጂ ግዜ ግን ሕቶ ይኮንካ ተቐርብ ዘለካ ኣብዚ ሕጂ ግዜ ትግራዋይ ክትፀንት ከፅንተካ ዝኽእል ኣካል ብላዕሊ መፂካ ኣሎ በቃ ትግራዋይት ከም ትግራዋይት ክትነብር ዘይደለየካ ኣካል ዝመፅእ ሕብረተሰብ ካብ ዝተበገሰ ይበገስ ማለት እዩ ስለዚ ንዚ ጀኖሳይድ ዝፍፅመልካ ዘሎ ካብዚ መሬት እዚ ዲሞክራሲ ኣይኮነን ኣየሌካን ኣይኮነን ዝብለካ ዘሎ ወይ የሌካ ኣይኮነን ዝብለካ ዘሎ ትግራዋይት ክትጠፍእ ኣለካ ከተማታት ክቃፀል ከም ዘለዎ ትግራዋይ ክጠፍእ ከም ዘለዎ እዚ ዋላ ኣብ ሚድያ መፂኦም ተዘዛረብዎ ውሽጣ ውሽጢ ዝገብርዎ ዘለዉ ነገርና ብዓይንና ንሪኦም ዘለና ነገራት እዚ እንዳረኣና ንመንግስትና ንቃወም ሰብ ኣለና እዚ እንዳረኣና ንመንግስትና ንፀርፍ ሰባት ኣለና እዚ እንዳረኣና ብዛዕባ መንግስቲ እዚ ገይሩ እዘይ ገበረ እንዳበላ ኣብ ሚድያ ዘይምልከተና ንዛረብ ሰባት ንውዕል ኣለና ፕሊስ በጃኹም ክልተ ግዜ ንሕሰበሉ ደቂስና ንሕሰብ ኣነ መንግስተይ ቅድሚ ሕጂ ትፈትዎ ዶ ነርካ ከምበረኸተልኩምኒ ኣብቲ ናይ ሰላም ግዜ ወይ ኣብቲ ናይ ሰላም ወይ ናይ ዲሞክራሲ ጎዲልኒ ዝነበረ ትፈትዎ ዶ ነርካ ተለምኒ ኣይፈትዎን ነረ ይሓትት ነረ ግን ኣብዛ ሕጂ ሰዓት ግን ኣብ ጎኒ መንግስተ እየ መንግስተ እየ ዝፈቱ
نسينا عي زود قال لي زلو نسينا عي زكاله خل لي زلو نسينا عي كم كم عليك نخيت نك نخيت انت سراويتي سراويتي دي اف مريحو زقاله سل لي زلو انت جرد انت جرد زطمي زلو انت جرد انت جرد تخرف احنا ابرازك لفا زلو انت جرد انت جرد كل نجر بكبان اتوان كبان تخبيبو نكفتح حاسب زلو تغراونت نكنبر تغراونت قسينو وي بتغراونت نكنبر زقاله زلو منغستي كالي يكون نكو سلاز ابزحج ساعات سكمي غيركي غالكون ود كونس نمنغست خات قام تحسب تعن تحلنا سلازلنا وي كمنتاي سلاز بغاسيو تحلنا وي نفلط اينا عدنا نبل زلنا خباتو يا خواتي بليز اذا حبرت ازي انا ازبلكم زلكو ابزحج ساعات بحانت سامبا اينا خنا تفز زلنا كلها خات غراواي كابچابنا ابچاب زلكا حدا مزي ملكتكاي تعلل بسو زعبا منغست خما انا غرمو مستغراواي يعلل حما كستخاخل نغرت اللي وول ابزي حج ساعات ابچ اف كاب عدك ساعه وشت امه بحانت سامبا تغراواي كتفصل زكل ساعاتي منغستخا اسير كاينبر فتيح كاينبر ديموكراسي حبكا اي حبكا حجي نهاتو ساعاتي كون كرم زغبو ام نغرات الله ودو و الله امنتاي بوتا مسكمي سبك حت علل مس من حت علل ازيتات فلينا انت خيدنا بتعمي اتزلنا يا نغر كرس روح من فتنيا سلازي عبغون منغست حافتي خا صريخا كتكون يزلكا زونه خنسب مخنياتو ناي ديموكراسي حته اينيرنا ناي معبال حته اينيرنا وي ناي كالي حته اينيرنا نبري ناي عليتاو صنتات وي تگراوي كم تگراوي كيطفقلو زبل حته اي نبرنا حجي كن زحته زي زلنا انا عالم سلاما وسلف وصينا كدفلت كلنا زحته زي اي ديموكراسي حته يكون انا عالم كنا ستوب جينوسايد نبزلنا ستوب جينوسايد كن كلنا جينوسايد تگراوي نكطفس يغبرلو ستوبينا نبزلنا ستوب ندبلنا نعلمو مصيرنا خان اب تيك توك دي اب فيسبوك دي بزعبا منغسي كنت عارف منغسنا خوم جي نديو جلن ديو كنبل نوعل منغسنا ديموكراسي اوديلنا نيرو منغسنا سوا اتسويين بخبر سلازي كورو سلاز نورو اي كورو نيرو مينايلنا منغسنا سنكولاتنا زغبؤم طقم اي رخو نيرم الا انا نقاوم نيرام بر جينوسايد اكايدنا وي كم عليت كنت صنت اكايدنا الا كنا نقاوم نيرا سلازي بموطن دومو منغسنا نحنا ام منغسنا ساعات اندخلو دومو بموطن دومو ادي حدويل كاتركم نيركا ادي حدويل كاتركم نيركا بلان توص نيركا كتغيش تحسب نيركا مريت تغز نيركا كابچابنا بچاب تنقاس اس نيركا سراح توص نيركا بموطن تسرح نيركا ناي ورداتا شجر كغات مكاي نبري كولي بتحتي هرحر غبوتا زول از نبر سبات كغات مكاي نبري بتحتي اجي كن غزياو صقم حليف كات حلف زنبركاي حجي كن نكلت عمز اكلن حجو نقصالن ترالي ميمصخالو مو نفس وقفت غراواي بحانت سام باخته تنفز አለካይ ትይ ቀዳማይ መልእክቴ ማለት ነው እዞም ትይውም ዘለም አብዚ ፎቶ ጌረልኩም ዝኒኦኩ ነታጓል ዘስቲ ያዘሎ ንሕናው ነው ደገዘለና ኸምዚ ጌርና አይና ክንሳተ ዘለና ልክ ክንዕልል ከለና እዝማይ እዚ ኸምዚ ጌር ካስቲ ያኸሎ አብዚ ፎቶ ዘራአይኩም ተልይ ማለት ነው እዝማይ እዚ ኸምዚ ጌር ካስቲ ያኸሎ ትርጉም ወለወይ አብ ደገዘለና መጽኻና አፈይ ማይ ስለ ዘስተኻኔ ይኮነ አው ኾንካ ብዘራባኻ በካይዳኻ ምስመን ትዕልል ምስመን ተብል እንተ ፈሊትካ ንዛብዛ በረኻት ከርተ ትብዘላ ጓል ንስቲ ዘስቲያ ዘሎ ወርተባዓታይ ከርተ ዝብዘለ ማይ ዳርጋ ዘስተኸየይ ኬርካ ማይ ስለ ዘስተኸየ ይኮነ ሓንቲ እዚኣ እታ ኻልአይቲ መልእክተይ ክሕልፋ ደልየኒ ኢኹ ደሞ ንሕና ክልል ኢና ንሕና ውሕዳት ህዝብ ኢና እዛ ኻልአይቲ እዚኣ መልእክቲ ስምዑዋ ፕሊዝ 220 ገለን ሰባት እኒኦኹም ሸርበልዎ ብምሉኹም እዚ መልእክቲ እዚና ኩሉ ክበፅሕ መታን ማለት እዩ አገዳስ ያዛ ኻልአይቲ እዚኣውን ማለት እዩ ከምናዓይ አገዳስ ኮይና ተራእትኒ እንድሕር ተተመቺኩም ኣብ ዘለኹም ትካታተሉ ዘለኹም ፕሊስ ሸርክ የውልኩም ከይተሓልፉ ማለት እዩ ሓደ ሰብ ሸርክ ብላለዎ ተገደደና ብሓደ ሰብ ማለት እዩ እታ ኻልአይቲ መልእክተይ ንሕና ክልልና የዝብለኩም ዘለኹ ውሕዳት ኢና ውሕዳት ኮይና ጥሙራት ኢና ውሕዳት ኮይና ሓያላት ኢና ውሕዳት ኮይና ሓያላት ክብል ከለኹ ትሕቲ ፈጣሪ ማለት እዩ ፈጣሪ ሓይሊ ሂብና ማለት እዩ ኩሉ ካብ ፈጣሪ ሓይሊ ስለ ዝውሰድ እዩ ካልእ ኮነ ፈጣሪ ብርክኻ ኩሉ ነገር ጥዕናኻ ኩሉ ነገር ሓይሊ ዝበካ ስለዚ ትሕቲ ፈጣሪ ዝሃበና ሓይሊ ኣለና እዩ ውሕዳት ኮይና ስሙራት ኢና ውሕዳት ኮይና ኣብ ሓቂ ሰመርና ኢና ሓደ ነገር ግን ዝሰሓትናዮ ነገር ኣሎ ብሙሉእና ማለት ኣይኮነን ውሕዳት ሰባት ዝሰሓትናዮ ሰባት ኣሎ ኣብ ጎንና ኮይኖም ዝቃሉ ሰባት ኤርትራውያን ይኹኑ ኣምሓሪ ይኹኑ ኣፍጋኒስታን ይኹኑ ፀዓድ ይኹኑ ቃለስ የጎናኻ ኮይነ ቃለስ ተይሉ አቃለሶ ይቃለስ ምሳኻ ግደፎ ይቃለስ ብገንዘብ ቃለስ ተይሉ ይቃለስ ናዓት ቃለሶ ልሕቆፎ ብሶሻል ሚዲያ ወፂ ቃለስ ተይሉ ይቃለስ አቃለሶ ችግር የውል
ምክንያቱ አገዛሃ ኮይኔ እኮ ነን ዝቃለ ዘለው አገዞ ኮይኔ ዝቃለ ዘለው በገንዘብ ቃለ ሲቴሉ ይስረድ ይቃለስ ምክንያቱ ንሕና ኣብዚ ሕጂ ግዜ ሓገዝ ዘድልየና ነገር እዩ ንሶም ሓጊዞም ናይ ሓገዙና ዝተርፍ ነገር የለን ሓደ ነገር ክርድአኩም ንሶም ሓጊዞም ናይ ሓገዙና ዝተርፍ ነገር ምንም የለን ግን ሓገዝ ዘድልየና ሰባት ኢና ኣቃልስዎም ሓደ ነገር ግን እኒአ ሽግር ዘይተረዳእና ንሕና ሓደ ሰብ ክሕግዘካ እተ ኢልካ ይሓግዝካ ኣብ ጎና ክኾን እተ ኢልካ ይሁን ኣቃልሶ እንታይ እያ ግን ታ ሽግር ትመፅእ ዘላ ኣብ ጎና ክኾን እየ ይብለካ ሞ ይቃልሶ ኣለኹ ገንዘብ የዋፅ ኣለኹ ኣነ ሓደ ኤርትራዊ እዮም ከም ኤርትራዊ መጠን ናሃትካ ቃልሲ ድግፍ ኢሉ ኣብ ጎና ክኾን ከሎ ምእማን ክንኣምኖ የብልናን ክቃልሲ ኢሉ ክመፅእ ከሎ ፍተውዎ ኣኽብሮ ኣብ ጎና ኣቃልሶ ኣይትእመኖ ግን ሓወይ ስለተኣምኖ እዩ ትሽግር ምክንያቱ ምስ ክቃለስ የሉ ዝመፅእ ዘሎ ገንዘብ ሒዙ ዝመፅእ ዘሎ ገለ ሒዙ ዝመፅእ ዘሎ ሰብ ምስኡ እቲ ትክክለኛ ሰብ ክልኽእል እዩ እቲ ሕማቅ ሰብ ክልኽእል እዩ ገሊኽን ወይ ገሊኹም ከምኡ ኢሉ ምስ መፀ ናብ ናይ ጉሩብ ትግራዋይ ትእትዎ እዚ እዩ እቲ ስነ ስርዓት ኣካይዳ ክንፈልጥ ኣለና እምበር ንማንም ሰብ ክተቃልሶ ኣለካ ኣካይዳ ግን ክትፈልጥ ኣለካ መፅኢ ክቃለስ ይክብለካ ኣሎ ተቃልሶ ኣለካ ኣብ ጎና ክኾን ከሎ ክብሪ ክትቦ ኣለካ ሳፖርት ክትገብሮ ኣለካ ክትሕግዞ ኣለካ ንጥቕሙ ንጥቕምኻን ናይ ቃልሲ ኣካይዳ ማለት ናይ ሶሻል ሚድያ ኣካይዳ ናይ ካሊእ ኣካይዳ ንሱ እዩ ምክንያቱ ብሓፂሩ ብሓንቲ ምሰላ ክረድአኩም ኢሳያስ ንባዓርቱ ምስ ኣምሓራይ ኣይኮነን ሓቢርካ ክትነብር ሓቢርካ ክትልምኑ ጋደ እዩ ዝበለ ስርዓት እዩ ግን ሕጂ ንምእንተረብሑ ግን ሓቢሩ ይቃለሶ ኩሉ ግዜ ሓቢርካ ክትቃለሱ ዝግበአካ ነገር ኣሎ እቲ ሽግር ግን ሓዝዋ እዛ ነጥቢ ደጊምኩም ክትሕዝዋ ዝደልዩ እምነት ዝበሃል ክህልወኩም የብሉን ምክንያቱ መዓሲ ጠልመካ መዓሲ የጎንካ ዝኾኑ ትፈልጦ ነገር ስለዘየለ ገሌኽን ኣዋልድ ገሌኹም ኣወዳታይ ትገብሩ ኣሚንኩም ናብ ጉሩብ ትእትውዎ ኣሚንኩም ምስኦም ኮንኩም ተዕልልዎ ኣሚንኩም ኣብ ዘይምልከቶም ቦታ መስመር ትእትውዎ እሞ ድሕሪ እቲ ብትን ፋሕ ብትን ዝወፅእ ምክንያቱ እቲ ኣሚንካ ትእትዎ ዘለካ ሰብ ልቦ ኣይትርዮ ንኻ ዘለካ ልቦ ሓደ ፈጣሪ እዩ ዝርኢ ንስኺ ኣይትርእዮ ንኽ ብኣፉ እዩ ዝዛረበካ ዘሎ ብኣፉ ክሳዕ ዝዛረበካ ዘሎ ድሞ ኣኽብሮ ፍተውዎ ኣቃልሶ ኣብ ጎንኹን ተፀገመሉ ሰዓት ሕግዞ ንዕ እውን እውን ትሕግዞ ሳፖርት ትገብሮ ግን ኣሚንካ ገሌኹም ከለኹም ንዑ ኣሚንኩምስ ንሓኩም ትፀርፉ ንዓ ኣሚንኩምስ ንሓኩም ትፀርፉ ወይ ትፀርፋ ሰባት ከለኹም ይሕዋተይ ሓደ ትግራዋይ ሕማቅ ትግራዋይ እንተልዩ እንተልዩ እየ ዝብለኩም ዘለኹ እንተልዩ እውንስ እቲ ክሕግዘኒ ዝመፅ ዘሎ ካሊእ ወዲ ሃገር ክንድቲ ሕማቅ ትግራዋይ ኣይርአኒ ንምንታይ ተልኩምኒ ሃገር ፅባሕ ትውረረላ ክትበሃል ከላ ሂወት ዝበኒ እቲ ሕማቅ ትግራዋይ እንተልዩ እውን እየ ዝብል ዘለኹ የለን ግን እንተልዩ እውን እየ ንኣብነት የዛረብኩም ዘለኹ እቲ ሕማቅ ትግራዋይ ሂወት ዝበኒ እንተልዩ እውን ወይቲ ዝፃረፍ ትግራዋይ ንይ ዝፃረፋት ሰባት ጎይተልዩ ንስኡ ንይ ሂወት ዝበኒ ሃገር ንምክልኻል ኢሉ ሂወት ዝበካ እቲ ግን ገንዘብን ሓሳብን ሞራልን እዩ ዝበካ ስለዚ ብገንዘብን ሓሳብን ዝበካ ሞራል ኣኽብሮ ኣብ ጎናኻ ሰልፎ ሳፖርት ግበሮ ዝገበረ ሰብ ተልዩ ደሞ ይቐኒየለይ ትብሎ ካብኡ ሓሊፍ ግን ንኣምኖም እንተኮይና እዚ ጌጋ መንገዲ እዩ ንሱ እውን ንዓይ የኣምነካ እየ እንተይልኒ ውሽጠየ በይ ትፈልጦ ክብሎ ኣለኒ እቲ ሓቂ ንሱ ስለ ዝኾነ ከመይ ጌርካ ሳ ተኣምነኒ ውሽጠየ በይ ትፈልጦ በዛራርባ የ ዛረብ ዘለኹ በካዳድና ኢኻ ትሪእየኒ ዘለካ ውሽጠይ ግን ሓደ ፈጣሪ ዝፈልጥ እንታይ ይሓስብ ይፈልጠኒኒ ፈቲኻኒ ኸምሳይ ትቃለ ዘለካ ክብሎ ኣለኒ ፈቲኻኒ ኣኽቢርካኒ ድሓርካኣን ሰብኣዊ ሕልና ስለ ዘለካ ሃብ ጎና ይኹንካ ትቃለ ዘለካ እምበሪ ስለዚ ኣመንካኒ ይኮነ ስለዚ እምነት ዝበሃል ካል እዩ ይህዋት እና ዝኾነ ኤርትራዊ ዋላ ይኹን እየ ዝብለኩም ዘለኹ ደራይ ፍትሕ ኮይኑ ኤርትራዊ ኮይኑ ኣብ ጎናካ ኣለኹ እንተይልካ ኣቃልሶ ኣምሓራይ ኮይኑ ኣብ ጎና ከለኹ እንተይልካ ኣቃልሶ ኣቃልሶ ክለካ ከለዎ ግን እመኖ ይኮንኩን ዝብለካ ዘሎ ወይ ሳይኹን ንፀላእካ ከመይ ጌርካ ክትመቃቅሎም ከም ዘለካ ክትከፋፍሎም ከም ዘለካ ክትፈልጥ እውን ስለ ዘለካ ይበካ ምክንያቱ ንፀላእካ ሓይሊ ዝህብ ክትህብ የብልካ ንፀላእካ ዝጠምር ክትህብ የብልካ ንፀላእካ ፓወር ዝፈጥር ነገር ክትፈጥር የብልካ እዚኣታ ኣንዲ ክንሕዛ ዝግብአና ነገራት ክንሕዛ ኣለና እታ ሳልሰይቲ መልእክተይ ክሕልፋ ደልየት እኒአኹውን እታ ሳልሰይቲ መልእክተይ ፕሊስ ፀኒ ኢልኩም ስምዐኒ ሸር እንዳበልኩምሞ እውን ኪዱ ይሕዋትዮ ማዓሪ እታ ሳልሰይቲ መልእክተ ክሕልፋ ደልየ እኒአኹ ኣብ ቲክቶክ ንጥቀም ሰባት ኣብ ቲክቶክ ሶሻል ሚድያ ንጥቀም ሰባት ብፍላይ ማለት እዩ ሓደ ኤርትራዊ ንዓኻ ከይፀረፈካ
ንኣኸኬየና ሸወካ ባንዴራን ኤርትራ ሒዙ መፅኡ ዝስዕስዕ ተልዩ እንታይ ዘፅረፈ ኣለካ? እንታይ እዩ ዘውርድ ዘለካ ናብ እንታይ እዩ ኣብቲ መይድኡ ኬድካ ሕማቅ ነገር ዘብለ ኣለካ? ብባንዴሩ ክሕጎስ ግደፍዎ ችግር ዝባለ እዩ። እቲ መሰረታዊ ትክክለኛ ቃልሲ ክንቃለስ ኣለና ንሕና። እቲ መሰረታዊ ትክክለኛ ካይዳ ኢና ንከድ ዘለና። ኣነ ባንዴራ ሒዘ መፅእ ዝሕጎስ እንድሕር ንኣብነት ናሃትና ባንዴራ እንተረጊፆማ ናሃትና ባንዴራ እንታናሽዮማ ልክዕ ልክዑ ክትቦ ኣለካ ልክዕ ልክዑ ክትቦ ኣለካ ማለት እዩ። ናሃትና ባንዴራ እንዳረገፅዋ ስቁ ትብል ተኾንካ ኢቲ ጌጋ እምበር ንሱ ኣብ ናሃቱ ቲክቶክ ኣብ ናሃቱ ክሳይ መፅኡ ባንዴሩ ሒዙ ተሳዕሲዕ ይሰዓስዕ ግደፍዎ። ኣነ ባንዴራ ሒዘ ተሳዕሲዕ ክብረ ሒዘ የስዕዝ ዘሎ መንነተይ ስለዝኾነ ናሃተይ ስለዝኾነ መፅኡ ዝፀርፈኒ ተልዩ ሰብ እዚ በቃ ውሩድ እዩ ማለት እዩ። በቃ ድኹም እዩ ማለት እዩ። ሓደ ማሕረየ መፅኡ ባንዴሩ ከይፀረፈን ሓደ ትግራዋይ ዝኮነ ነገር ከይበለ ድሕሪ ባንዴሩ ሒዙ ብባንዴሩ ዝሕጎስተ ብሃገሩ ዝሕጎስተ እትሓጎስ ኣነ ብትግራውነት ይሕጎስ ኣለኹ ንስ ብክሳይ ይሕጎስ ኣለ እትሓጎስ ግን ክብርኻ ክነኽእልካ ከሎ ዓዲኻ ክነኽእልካ ከሎ ሓፍትኻ ክነኽእልካ ከሎ ባንዴራኻ ክነኽእልካ ከሎ ኣቦታትካ ክነኽእልካ ከለዉ ሽዑት ስቲ ዘሎ ልክዕሎ ክትቦ ከለካ ግን የምሕረልካ እዩ ንዓኻውን ንዓኻውንስ ውሽጢኻ ስሕጉስኻ ደስተኛ ኣብዘይ ኮነ ሲኢልካ ኮለሊኢልካ ከድካ ክትፃረፍ ከለካ ግን ፅቡቅ ክመፃ ይኽእልን እዚ እቲ ስነስርዓ ዘለዎ ኣካይዳ ነገራት ተንገብሮ ዝበለፀ እዩ እየ ኣነ ምክሪ እየ ዝሕልፍ ዘለኹ እምበር ወይታ ዘለቲ ናፍልጦፍቲ ሶሻል ሚድያ ዝሪኦም ዝከታተሎም ነገራት እየ ዝሕልፍ ዘለኹ እምበር ከም ካልእ ኮነ መጀመርያ መምፅየ ቴንኪዩ ክብል እየ ማለት እዩ ኣድነለይ ክብረት ይሃበለይ ክብል እየ መፅኦ ማለት እዩ። በዚ ኣጋጣሚ ኣብ ከለኹ እቲ መልእክትታት እየ ዘይሕልፍ ብዝብል እየ ኩላኹም ኣብ ሶሻል ሚድያ ንዘኽበርኩም ንሰባት ዝመረቕኩም ንሰባት ይቐኒለይ ብዝብል እየ እታ መልእኽቲ እታ ላይፍ ሎማ ዓንቲ መፅያ ዘለኹ። ግን ኣብ ከለኹ ደሞ ኣብ ቃልሲ ስለ ዘለና ካብዚ ሕጂ ሰዓት ኣብ ቃልሲ ኢና ዘለና ኣብ ቃልሲ ተሊኻ ደሞ ኣብ ከለካ መልእኽትካ ትሕልፎ ዝግበአካ ነገር ክትሕልፍ ስለ ዘለካ እያ። ነፍሲ ወከፍ ትግራዋይ ኣብ ቃልሲ እዩ ዘሎ ነፍሲ ወከፍ ትግራዋይ ማለት እዩ። ኣብ ቃልሲ ዘየለ ትግራዋይ የለን። እታ ናይ መወዳእታ ራብዒቲ ክሕልፋ መፅአ ዝኒአኹ ግን እታ ራብዒቲ ናይ መወዳእታ ክሕልፋ መፅአ ዝኒአኹ ሓንቲ ትግራዊት ሓፍትና ወይ ሓውና ካብ በረኻ ማለት እዩ ሸር ናበልኩም ናይ ሕዋተይ ካብ በረኻ እንዳሳዕስዐት ወይ እንዳሳዕስዑ ንድሕር ተልኢኹም ሕጉሳት ንኸውን ኣብ ደገ ዘለና ተጋሩ ማለት እዩ። ብጣዕሚ ሕጉሳት ንኸውን ሸር ንብሎ ደስተኛታት ንኸውን ኣብ ደገ ትነብር ሓንቲ ትግራዊት ሓፍትና ወይ ሓውና ተመላኺዓ ወይ ተመላኺዑ መፅኡ ሸር ክብል ከሎ ወይ ክሕጎስ ከሎ ወይ ብዚ ወርቂ ጌራ ገለመለ ገለ ጌራ ክትስዕስዕ ከለኻን ኣርኪብ ክንድኽ ንብላ ትብላ ወይ ትብሉ ሰባት ኣለኹ ማለት እዩ። ኣርኪብ ኣይኮነትን ወርቂ ጌራ ወይ ተመላኪዓ ክሬም ጌራ ትመፅእ ዘላ ንሱ ክኸውን ስለ ዘለዎ እዩ ውሽጣ ክተርኢ ስለ ዘይብላ እዩ። ኣብ በረኻ ዘላ ሓፍትና ደስታ ብጣዕሚ ሙሉእ ሙሉእ ስለ ደስተኛ ስለዝኾነት ኣይኮነትን እንዳሳዕስዐት ሻር ትብለልና ሓንቲ ሓፍትና ብልፅቲ ነራ ሸር ዝበለትልና እንዳሳዕስዐት ማለት እዩ። ኣብ በረኻ ሙሉእ ደስታ ስለ ዝረኸበት ኣይኮነትን ደስተኛ ኮይና ክትርአ ስለ ዘለዋ እዩ ሱ ስለ ዝኾነ ናይ ትግራውነት። ምክንያቱ ፀላእትኻ ኣብ ገፅካ ማዳ ወፂእካ ደኒንካ ተስፋ ቆሪፅካ ሓኒምካ ተጓሳቂልካ ባርያ ኮንካ ክትነብር ስለ ዝደልዩና ዘለው ንሕና እንታይ ዓይና ንዚ ሲስተም እዚ ክንጥቀም ዘለና ኣብ ደገ ዘለዋይ ኣሕዋትና ተጋሩ ወይ ትግራዋይ ነብሲ ወከፍ ትግራዋይ ዝኮነ ብሱር ካብ ማህፀና ደ ትግራዊቲ ዝወፀ ነብሲ ወከፍ ኣብዚ ሕጂ ሰዓት ውሽጡ ዘይሓረረን ዘይተሰምዖን የለን። ስለዚ ዓርስ ብዓርስና ኣርኪብ ክርኪ ኣርኪብ ካዳ ክንበሃል የብልና። እዛ ሰብ እዚኣ ተኾ ሓይላ ክትመፅእ ከላ ፀላእተይ ሕርር ይበሉ ኣይወድቕን እየ ኣለኹ እየ መስዋእት ከም ዘሎ ይፈልጥ እየ ክዕወት እየ ግን ኣነ ትግራዊት እየ ኣነ ትግራዋይ ኢሉ ስለ ዝመፅእ ዘሎ እምበር ውሽጡ ስለ ዘይተሰማዕ ኣይኮነን ወይ ውሽጣ ስለ ዘይተቃፀለት ኣይኮነትን። ሓደሓደ ሰባት ንሕዋትና ከምኡ ጌርኩም ኣርኪብ ክደከይ ኣርኪብኩም ዶ ክትብዎም ሰባት ኣለኹምና ኣርኪባ ይኮነትን ውሽጣ ሓዊ ተቃፂላ ኣለ ኣጆክ ዝብላ ትደልየላ ንሳውን ዘተባባዕ ትደልየላ ንሳውን ግን ኣብ ሶሻል ሚድያ መፅያ ዘይ ሙስል መሲላ ክትረኣዮም ስለ ዘይትደልያ እሱ ስለ ዝኾነ ትግራውነት ምሽጥሮ ማለት እዩ። እና ንዘን ሕዋትና እዚኦም ወይ ንዞም ሕዋትና እዚኦም ልክ ከምቲ ካብ በረኻ ዝመፅእ ካብ በረኻ ምስ መፀ ዝኾነ ቪድዮ ሕጉሳት ንኸውን ኣብ ደገ ዘለና ሰባት እውን ከምዚ ዓይነት ክጥቀሙ ከለው ሕጉሳት ክንከውን ኣለና። ምስ ኣድርበ ኣቢለ ካሕልፈልኩም ዝደሊ ብፍላይ
عب سعود عربت نبراز لك إن حواتي بفلاي أنا نعاقن يمل أكتز حلف لك الماتيو عب لعلي أكن زل النكبري ما تاني يقولوني بتعني إذا خبرك كن بتعني إذا فتوك كن مهنياتو تقرأون نت كن زل تعبارك كن بزي واحد بسخنه كن كنا كن مهنياتو دموز كن واحد يو جنت حجوزه إن هزب تقرأ قدام الناس إن سخنه كن زكبله حلو زي كبله حلو أنا تتكلم يا حق إني أنا جرك زعرب سرد دلي أمالهم أنا نو عرسي تمني تي بتعمي بتعمي سبورت جورو وي بوش تي حق الصغون وي كأن أبدأ جزل خوفي لك إلى الكلو تأكيد نحن إلى الكلنا نهات كن حيل نهات كن أمرتنا أي حيل يزقون أنا مالو مسخن تجورو أنا جرب سعد عرب كن كن مو قد سب دار أخن أنا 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 هم بركة كل جزية قال سأل كني وتسي إلى شاهك ستي الله زخ الديمقراطية عدي أزنيهم حج حج خبز الله يفزي أو تسي إلى خير نعم حزيك بس حلا زخ بوتي أزنيهم تجرد كيدا كنا فصلوا البوتي أزنيهم نسخن جن أكو نافوس على زيت كلا بوتا خون كن أمو خان حاجز كتبها له خلاه قدامنا تحجزا نسخنها قدامنا تجنا أنت حق عندهم نسخنها أبزي أخ مت سدل يزني أخو مالتي قبزانة تبزي أخ مت سدل يخما أبدا جزلوا أي حركنا هم كن زبزلوا أو أبدا جزلوا أي باساج أو نهم كن زبزلوا بس نحكي زقات مزلوا نايت غير يباساج أو بموت أنا جن نسخن كأنت زبزح لحرك أن كله كن كلي مهنا هذا حتى بحما أبو تأكن دني أكن كيد كنت بقطع كيد كنت تنفصلوا سبيا بالكنن نحنا علنا سلزلنا عقابا خلنا حيش نبزلنا أنا أبدي أتسقع بيلك زاربك كن عاكن كند ملقتن حلفالك إنه كله تقرأ وايت ملقتك كند جن عاكن أتملقتك حلفالك زدلو خنا جرن تليو حري نجر كنا جركي عدو تقرأ وايت كعبا خترلي وي كعبا خترلي أب في اللعب سعود عرب تنبرك زال لخ منا أب كالي تقرأ وايت تنبر زال لخ مالك عدو تقرأ وايت بتحج ساعة كعبا خترلي كتحرد وي جزء كاسل وي بدران تدب ديبا مسرع أخا بخيها ماذا هو تكاب جزكا كيبل عكا كذا حاضري وي صراحة قد في كي تباسات شكك قد فيه وي مسخوات كي تقاج شك بحرقان وي تباسات شك سن أمرك نستحتي أي كونة تدرلي كباكي ازي تغيركم ازي تغيركم وي ازي تغيركا دمنا هذا ندقنا عن السخة خي خي اللغي ندقنا عن خي أي اللغو مالد نستحي كونة تنكابانا تدرلي تتكراوي دي نستحام أروما يقاتلو ما يب تباسات شكي حاريكي مدوتيكي كيبل أخادركي من نعات تكلا نجر إلا نعات تكلا نجر عدة تجراوي كعبك تدلي أبو تجراوي كعبك تدلي نتاعي زي نجرات زي كجات مكلو نعسر تدي حزن جرقي بردك كتب لك الله خي بأجواب مجبك كتب مجبك الله خي بأجواب سرحك سرحك الله خي سرح أنت سرحي بأجواب سرحك أنت سرحي حدا سدرحك كتب الله خي حفتك كتب الله خي كأخ أن وتأخ أن حاجة زي حاجة زول بتجراي كبحال كلها كحاجة زي أنت سلز جبرك سلز سرحك تاريركي مورال كسلة زي ودك إد كسلة شو نتا مو يتعزل لك حسكي الله مالك نتا تدب جي بازل لك حسكي الله مالك عند حتى تباسات أخت حارك كجن نخلي أدو تجراوي تكتحر جزية هذا نبر كن دحر تزي حق جزكيا نكلتين قتل كيان الله نكلتين أبل كيان الله مالك أنا أدو تجراوي تبتح جك هوانا تدلي نبكاي محزن وي مورال كم سفر وي سرح مقدار وي مبسوط أو أي كونن حرفت أرني إمسانا نفت أري أميم كرمني ونأكل أكل كابز حمى على ميم زل الله يزلو نحن أنا ممكن اللي نسخون كت اللي يخي أتعلى لي أنا سلز فعلى لي إمبل أنا ممكن اللي نسخون كت اللي يخي أتعلى لي أنا كلها أنا دك سبات جني في اللي ما عزن اللي نفلتنا بخمين اللي نفلتنا برونا اللي بجنتنا اللي بحمام دينا اللي بسب دينا اللي أتعلى لي أنا فعلى لي نفت أري أخير الله نزعل نفت أري أخير هذا لا عدت جراوي ترفي هذا لا عين مرسانينا كن مرسانك الجين نتاس تريف هذا اللي عدت كراويتك كان حق زاق لنا تريرنا هنك ألس كلنا أبقونا ما نقصنا هنكون كلنا أبقونا حونا هنكون كلنا قسكي ما راكي وزاكي حيلي فتيركي كتك ألس كلكي إيو شو اتامو يتاز اللي تحقوسو مالك بحانتي سام بخطة تنفس كلكي ماني أنا تكراويتي وكاتيركم لي لكم حقي حنا يزفر يلو ما عادي يتقبل له حنا فرد خلوه دوما بسنا سرعة كم دل صمت قبر وزر لكم تهون كل بتحت فتقاري أمينة فتقاري كم دل أمينة تمي أنا تكير خير كم دلني فلت إركي بردك كتب له خلوه سلازي حريك كتم تي أنا كريلا تباس عج كتب فتحي أنا كريلا يا تانا عتي مل أقتك عندي انجحت تباس عج كي انجحت حريكي مورال كتسيركي على الله كاب سرح أكل انجحت تعالي خجن قدي خيال لخنا دت جراويتي نبع أشوفهم قدي أخلهم عالدي. أنا بخوم زي عينت كنا الرابح لنا. بخوم زي عينت كنا حاسب لنا. نسوي سلا زهوانة حق. تحق نسيا.
فتينات علينا هنا استاذ لنا تحق نساس اللي زوننا بخوم دي عينت من الرابعه تخوينا دمو يكرتا شرنا بالكم يا حواتي معار ابذر اذا له واحد سب يثر اذا له هنا كل سب كسم اسله زلو مجمريا لايك هاو لايك ده هاكم تحت تهمكم زخونه نجر ملكتك واصح لكم تخوينو لايك زخونه سب صفاتكم ما زدرهم ملكتك واصح لكم تخوينو مجمريا لايككم تبو مالتي على فيسبوك ولا تاريخكم بزقاط ملكتك على فالكم لايك نحرتيكم بصحه سبات بزح حسابنا بزح حساب يزخيد فيسبوك بعلي يزب شير زبل مالتي نبز حساب كرا خم زلو يغبر فيسبوك مالتي كاو كان شير نابل كات خير مالتي انا مدباتنا بخم زين انا سبات ابنا يصلا مدب كمستا اللهم قليهم نا يصلا مدب سميعكم ترباشو تحرقوا تباساچو حجريم اتي مخصوم اقسم كاتو كل يوم حوادي حد نغر كردوكم اقسم اتي واتي ابوتاتنا يحسون يمتكلنيا يمزنو غرخاري خيو مزيوم تكلنيا اقسم اتي مولو عدو اتي مولو كاتو غولنكو نا ابنت 190 انك تسمنيوكم بحنت انا بحنت نغر كردوكم زفد زامل سزي اتترديعتكم ملسلي بحنت نغر كردوكم نا ابرت انا دام كاب زوم ابزنيوكم سبات ني حدا سب غزا خاطي خلي ني حدا سب غزا كاتي خلي افتا غزا تاتي جين سير يا كاتو مجمرة سيرة يقاطون افتا قزا مهلاتو مفتح سلزي بلي قزاي سلزي كونا سيرة يقاطو سيرة مساعتو خدومو افتا قزا دولو نبراتي كسرع كسرع انت عاتيوون تبديكم رولو حاد سراي حاد اندام ما تقزا اندحر تقاتيو سيرو يزا عاتو مجمرة سيرو مساعتو خدومو ويساري اخوصيو ويزو خونا نقر افتا قزا قير خوصيو افتا قزا قين كس انه يخلن نستوصنا دقائق افتا غزا خصنا يخلن انتي سلاز خونا اي زي يصنع افتا غزا اي غزوني زي غزا حدو ما يصنعني زي مرات كاي يصنعني تگراي كو كندي عامتات كو خابزي سخف اكو حليفه كو انا غراكم فيديو سلاز زي نبره دوكومنت سلاز زي نبره كو افتا شي غزي معول غزي سلاز زي نبره كو لمكو فيديو سلاز لكو سوشيال ميديا سلاز لكو انا ري زلنا نبركو تگراي كو ادمي امولكم دي نغرات كو حليفه بيسترك نغرو خخلو معناتو حجدو مو بتعمي اوبرز غبره وي بتعم زبلو فيديو سلن ري زلنا ايت تشكان قدم تشكان نيرو بفيديو يرى نيرو بشفون نيرو حجي دومو بفيديو بدوكمنت سلن ري زلنا انا اقسم اتي مولو اقسم غزاوم دي ايكونن اقسم مريتوم دي ايكونن اقسم نايمن مريتو نايت غراي مريتو اقسم نايمن مريتو ناتي ناتك مريتو شراتيوم اوكي اقسم نايمن مريت نات ناي حمر اتيوم نايمن نات ناي جيزي نو حمبري كافت مريت نسخوتي جزي نوع وي ساعتي نوع خو كمتي ليبا ناب غزا انداما تاعتيو نساعات تقاطاطي زوصلو ازيون كومي انا بليس يهواتي عين سنبد كتمات تحزكلو عين سنبد عين دنجت عين الدهان تسعرنا يمسلنا تقراوا ايها ولاون مريت انا كل جزيز نقروك محادة نقر ولا مريت تقرا يمولو تزقواتس اروهون تقراوا ايها تقراوا هون كاتموت سعرات زبهال تقراوا انت كاتلووت كلاهاي سعرات زبهال باندخ تكون كلاها زبهال تشبشوف كلاهاي هنا عدوائتوو شرائتوو كاليئتوو نقزي ايه هزبنا يباساب سوالو ازي زباساب سوالو هزب دمو نسخه بسعود هونك بخيخي انا قد انجلس كوينه بخيخي تحدبي امريكا كوينه بخيخي زمور تسونا غيرلن بخيخي هاي بلسنيو حزين كاي بلسنيو بصر حد حقي فتوت الاو خطوست وز غباكم بخيخي حزين كاي تمرسي انا زنا غرزي اغوني منغسخه هونكا اغوني حزبخه هونكا اغوني حق هونكا اكحت قال زلكا حره نغر زردوكم سبات كاني اكن وي بخامي ام تردوا اغون حقاكم كبحال كله اغون تدي افتفتوش تزلو زقال زلو طراي مخوان زردوكم سباتل اغون حزبي يكتول كلها اغون تي اب افتوش تزلو حزبي طراي مخوان زردوكم وي زردك سباتل ايكونن اغوني حقاكم كبحال كله اب تدغزلو مسخاون اغونكون نعوغن تصارفو سباتل لهم مسو تباسو سباتل لهم اغون حزبي يكتول كلها اتحقوا بدغزني حزب خايو مستبدل جزني تبع اسكاس نتوش جزني عدس يفوتو يتبل سبلها
مستوش اب دغزني حقو مسونا تسحب كام مسونا انت تعرف كام مسونا تبلكات وعلم اب عد زلوش دمو اي مويت كتر يكل هات حزن تصرف نسو مالت كوي تبغون حزن يتصرف زلخا وي تبغون حزن يتغراوي زيت خبر زلخا نسو مالت كوي توشت اني عد تغراوي نكون تغراوي وشت عد زل تفلطر اي تفلطنكو بتغراونت كنت خبر لها اذا بدغزلون بتغراونت خبر فتو مجمر اب دغزلو مسخا زلو اي تبعصو بحسب ولا تتفعل لك بحسب هتفعل لزل هامبري بتقراو نتك حدها بعد حدها نزب قلنا هزول تقراوي زي خبرك انت قلنا هزول تقراوي زي فتري نتم عد زول تقراوي فوتو ايه يا خبر ايه نو زي جيكايو سن امرنا نحتته لبنا نحتته نحكي نحكي اين بت اين بتك ازي انت خويني تتركلني عوشت عد زول تفوتو انت خبرة ما جمر هاو قلنا هزول ايز بقاسي حواتي معل سلازي أقولنا نازل لحونا أين بقاس أين تصارف نحده كالي وكيل كوينا نعو أين تصرفه نحده كالي وكيل هاجر كوينا نعو أين الناشوه نحده كالي أقولنا كالي كاب كالي هاجر موتيس أقولنا خلوك سلاز بلكاس نتخالي تقراوي ما تخاف تصرفه تليها كم يقدر كارا هذا توش تزول تقراوي رئيس فوت وقت وزلها زي أمل لسان أقدم زي حتتون رأسها كل زين رأسنا نحتته رسنا حتى خلنا شو اتمر شيء ما تناي سلزي أقولنا هذا لو تقرأ ويس تقيم كايو ويس تبع أس كايو ويس حرك كايو وين حسب فلا لا ما نقص هذا اللي خليه إذا حجز ولا ما نقصنا حد تقرأ ويا قلنا خوي إذا حجز ولا ما نقصنا كنت أعرف يخليه كنت أعرف يخليه ما نقص ما له دوما حد بارتيو بتقرأون نتجين فتوه نحسبهم تفعل ليهم زلهم نصها كان إذا حجز ولا ما نقصتي كنت بكون تبلت خلا نحسب فلا لا إذا لكم نسهم مبرنا يتقرأوا إن تفعل لا يقولكم نحسب فعل لا يندحرت ليكم دمو نح بتني حسب فعل لا أخا خطرد أن كرد أن زلك أمبر نحسب فعل لا يسلا زلك أمم قا خالي ودها جرمتيو أنا نن مسخي زلكم سولك نتني حسب فعل لا يزلو تقرأوا تتعرفوا تناشوا تقيموا تقولوا تحرت خوان كاجن نوبر جيجا أيه واتي معري بونت لك خمتي على عد زل تقرأوا تفوتوا أن تخبرن تدي أب أتبدأ جزني أول كم أنكر كاخ تفوتوا أن تخبرن زلك ازي مرقص كلو كلو بليس ابزي حد حما ازملس سبلو اي تبول لهم اي تصحفلو اي تملس لهم معناتو انت حر تملس كالي كبر كبر مملاس معنات كبر معناتو انت حر تخبرت اللي هذا مو اندغنا اي زغدت سب اندغنا اي زغدتنا اب كومنت انا تريكم ني ملسو انا يفلتن كملسو انا يدلني بصفاتكم بغلكم معناتو معناتو اب كومنت እንድህር ተመለስተው ሆንካ ናፍተናህቱ መንገዲ ከውርደካ ይመጽኔ ናፍተናህቱ መንገዲ ካን ትወርደልህ ማለት ወይ ትወርደልህ ማለትና ኩል ግዜ ክትንቀወሉ ዘለኩም አብ ኮሜንት አይትመልሱልም ናፍተናህቱ ማተሐሰስባ አይትወርዱ ማናትም ሰምነሱ ይተሐሰስባ ከውርድኩም ስለዝመጽ ዘለው አይትወርዱ አይትወርዱ አለሁም ትረሳስ ሆነ ተሐሳስቦም ናባኹም ከጥቆ ስለዝመጽ ዘለው እንድህር ጽኩም ናቆም ተወሪድኩም ንሱ ያሸንፍኩም በር ንሱኩም ያሸንፍኩም ዘለህመና አብ ኮሜንት ኩል ግዜ بزح تزي تقدسكم لهم زبلتي تنحنا خمسور حزق بنا تراي انت سرحنا زبلتي مزن ملق تزي انك حلف يا مزن كم نعود كن منم زد اراتر نكر يلن ماناتو هزبا وقارسيو هزبا وقارسي دومو كسع موتا اتاز وسر يوسر قزي راماتو تحيز الله شرطة تحيل الله عدوات تحيز الله تحرسو من دومو عدواناتنا خاتو ويم مهنات كوينات كوبي بقى تدفع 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 ما ترشيقين زي قوز اوسب تسعير الوز حفرت وسيدي زوت انا فطار خان اللهم سانا لعله كله لعله كله فطار اللهم سانا ازي اخب لي امتي اذا ملقت ازي اخلف لكم يا امتي انا ثانك يو حجون دقيمه بزناتي ناي قال كي دانس نسرع ذات هو تحجسكم اندسنيات تصخونكم كما ابراهيم ساراني غور لكم لكم زمرقكمنا بتعم بلبي اذا مسكن ما سرقعت كقعت الكاتايم قبر واي وسيده تلاي قعت راه ترخي يا اهل الناي قعت نايم بيت ويا اهل الناي قعت حنت لبام كم زخماخهم حنت لبام عباي انا باي ذا واي هذا نجر عبد الجزل لخن واي كم زخال مسير كي اي مكان مبري تمنيتي نير حنتي كاب سعود عرب ابز بيروت وي كاب سعود عرب سرحه دقنتيو اب بيروت دينا كاب سعود عرب كاين سرحه دقنتيو كاب اتنس حنت قول عفطر لي يبل نيار فطير لي فطار دمو
ምክንያቱ ንሓዳር ዝኾና ሰባት እየን፣ ናይ ስራሕ ሰባት እየን፣ ንሓዳር ዝኾና ሰባት እየን፣ ቁም ነገር ዘለዎን ሰባት እየን፣ ፅንዓት ዘለዎን ሰባት እየን። ኩሉ ነገር ካልኢት ከምኡ ይኮናን ማለት እየ ኮንኩን ዘለ ብናት ዓይኒ እየ ዝብል ዘለኹ እምበር ወይ ብናት ተሓሳስባ ብጣዕሚ እየን ዝሕጉሳኻ ብጣዕሚ እየን ደስ ዝብለኻና ከምቲ ምኒተይ ደሞ ፈጣሪ ገይሩለሎ ታንኪዩ ክብረት ይሃበለ እና ሓንቲ ከምዚ ከማ ክንርዋዕለ ትግራዊት ሓፍትና ተዳሚርና ኣለና ከምዛ ሽኮር ኢና ዝኾነት ዋዕረ እምቤት ዋይ ክወልድ ደሞ ዝመረቕኩም ንኩላኹም ቴንኪዩ ክብረት ይሃበለ እየ ዝብል ንዓየማ ስልኩም ካልእ ደሞ ካብ ሲንግል ቦታ የጋላግልኩም ኣይተሃራርፈና እንድንፈልጠን ንዓና የማ ስልኩም ኣሜን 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 ይሕዋት ኣሜን ኣና ፕሊስ ሸር ዘይበልኩም ተለኹም እዚ መልእኽትና ሕጂ ዘሕለፍክዎ ኣገዳሲ ኣባና ኣብ ውሽጥና ክሳብ ሕጂ ሕርክርክ ዝኣትወና ዘሎ ነገር ስለ ዝኾነ ሸር ክትብልዎ ክሕዛ እየ ጓል ተወሊድ ከዓ ንክሕዛ እየ ኣምላኽ እስኪ ኣሜን ኣሜን እሞ መጀመርያ ይሃበና እሞ ኣብኡ የብፅሐና እሞ ሓፋር እየ ሓፋር እያ ኣርእየና እንድ ሓፋር እየ ሓፋር ካሊእ መዓልቲ ኸሪኢኩም እየ ካሊእ መዓልቲ ሒዝያ ማፅየና ፕሊስቲ ምክሪ ኣብ ልብና ንሕድሮ ኩላህና ማለት እዩ ብካሊእ ትሕዝቶ ሰዓ ዝመፀኩም ግን በብዘለኹም ሰላም ኩንለይ ብጣዕሚ እየ ዝፈተኩም ብጣዕሚ እየ ዘኽብረኩም ደጊመ ሸር ዘይበልኩም ወተልኹም ካብ 255 ሰባት ሸር ኢልኩም ንሕዋትኩም ኣካፍሉልና ዝፈተኹሞ ነቲ መልእኽቲ ማለት እዩ ዝፈተኹሞ ነቲ ናይ ሎም ዓንቲ መልእኽቲ ሸርበሉልና ናይ ዝኾነ ትግራዋይ ደስ ዝበለኩም መልእኽቲ ክሓልፍ እንተደሊኹምሞ ግን ናብ ኩሉ ክባፃሕ ተደሊኹምሞ ግን መጀመርያ እቲ ክትብሉ ከለኹም ላይክ ክንክትቡ ዘለኩም ዋላ ቪድዮ ሸር ዝተባሃለ ተልዩ ላይክ እንተሂብኩም ሞ ቀዳምነት ካብኡ ናብ ብዙሕ በዓሉ እቲ ፌስቡክ ናይ ሸር ምልክት እዩ ዘምፅእ ላይፍ ክትኣትዉ ከለኹም ኣሕዋትይ ደሞ ዝተፈላለየ ፎቶ ወይ ቪድዮ ፎቶ ተደሊኹም ከምዚ ሕጂ ገይረ የ ዝኒአኹ ከዓ ሓድሽ ነገር ኣምፅኡ ስለ ዘሎ ፌስቡክ ከምዚ ገይርኩም ክትኣትዉ ትኽእልኹም እንኳዕ ደስ በለካ ኣሜን ኣሜን ኣሕዋትይ ማዓረ ቴንክ ዩ ንኩላና እንኳዕ ሓገሰና እና ከምኡ ዝበሃል የለ ከምኡ ወይ ብዙ ማ እዚ ማ ብጣዕሚ ዋሓለ እያ ዓባይ ሰብ እያ ኣሜን ኣሜን ኣሕዋት ኩላኹም እና ሕጂ ኣነ ኣሜን ኣሜን እንከብራን ኣሜን ኣሜን ቴንኪ ቴንኪ ኩላኹም ኣሕዋት ማዕረይ በዚ ሕጂ ዘሎ ዝግበራት ነገራት ግን ኣይንድሃል ኣይንሕራቕ ኣይንባሳጮ ኩሉ ዘይሓልፍ ሽግር የለን ክሓልፍ ኣሕዋተይ ጥራይ ንፈቐር ንሕና ጥራይ ንሕና ንፋቶ ጥራይ ንሕና ንከባበር ጥራይ ንሕና ኩሉ ነገር ነብል ኣብ ጎንና ዘሎ ትግራዋይ ሳፖርት ንግበሩ ንሓግዞ በቃ መጀመርያ ጎንና ዘሎ ትግራዋይ ንፍተዎ ነኽብሮ ንሱ ተገርና ኢና እቲ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ትግራዋይ ነኽብሮ ኢና ንፎቶ ኢና ክንብል ንኽእልና መጀመርያ ዓርሲ በዓርትና ንፋተ ንከባበረ ጎንና ዘሎ ሰብ ካብኡ ኣነ ወዲ ኣለኹ ቻው ሕዋት ማዕረይ ሰላም ምሸት ብጣዕሚ እየ ዘኽበረኩም ብጣዕሚ እየ ዝፈተኩም ንኩላኹም ንዘኽበርኩምኒ ደጊመ ደጋጊመ ንኩላኹም ንዝመረቕኩምኒ ንዘኽበርኩምኒ ኣብ ልዕለይ ንዘረእኹምዎ ክብረት ብጣዕሚ እየ ተሓጒሶ ብጣዕሚ ደስ ይብልነና ቴንክ ያቀኒለይ ክብረት ይሃበለይ ኣነ ዘይረብሕ ሰብ ክሳዕ ክንዲዚ ክብሪ ስለ ዝሃብኩምኒ ክሳዕ ክንዲዚ ምረቓ ስለ ዝሃብኩም ንልዕሊ 2,000 ናብ 3,000 ዝኣክል ምረቓ
زين عيب بتعمي قبل علي زلوا إخواتي بتعمي دسيل هنا مالتي قليل نعهم قليل ما سير الرأيكم جنتي ساب جن قبل علي هذا اللو وترأي سبها أيو زقال سركانا بتعمي دسيل إني بك أقصى كنت زيت سبب علي زلوا كبر مهانا دسيل إني بتقرأ ونتي كحبن بإخواتي كحبن قبل علي إخواتي كبر كبر قبل علي إخواتي إن ده جنا خطيكم يه نيري يزبل جن ده جنا خان كم نخون سلاز كبركمني سلاز خبركمني أبص على تكون كلهم دموع أي ترسو أنا أجهم كن عواتنا زي عواتنا جريلا زي حلفنا جريلا كن دي زمانات حالي فيو أنا كابي هوتي تمكير إذن أقركم زلهو أنا برخط كابي هوتي تمكير إذن أقركم زلهو أسرت هذا عمز أكل جت ولا رتير أي فلتن تليفون وندوي لا يفلتن نحن سكوا تلي أكل تعمت زي كل تعمت ين نفسر تعمت نحن خيز لنا عصرت حدا عمت مول أنا جت ولا رتير أي فلتن بتليفون وعصرت حدا عمت مول رخي بيا فلتن تعرف عصرت حدا عمت مول أجن أدي بأكار رخي بيا يحواتي بأكار رخي بيوم سدراي بأكار رخي بيوم نابزي بكعني ناب كله بكعنا مال ترتكم رو أنا زي حل في شجرة كم زي بقى زي حل في مثلاً أنا خابتو مكرة إتراي زنكركم زلله أنا زحلفكو هيوتي زنكركم زلله هنا شي الحلافي قلنا شو عقل تعبيبي مسلكة نش عقل بقى زي حلف سخونة نجرز مسلكة نا بونا تقولكم والله كن دي زمانات حلف فيو كن دي نجرات حلف فيو حجون كحلف فيو الزمن زي كحلف فيو قل مس حلف إنا هتنا شجر مس حلف رسعتي إنا نخون مس حلف تقال لا موتنا متنا ناس إنا تكون قبر لنا مس حلف إنا نحنا تقراونتنا نرسع مس حلف إنا نحنا حاونا نرسع مس حلف إنا نحنا حاونا نتألم أو شجر زي ما مس حاونا انا ندمر نحنا كم تجارو مالتي تجارو شجرنا زلت الناقل كله مس حلفه حاونا نتالم سواتنا نرسع سنكلاتنا نرسع مريتنا نرسع حزبنا نرسع وولك انا نوافر اي ولك انا نقبر مالتي ازيد شكر ازيد عب تجارو نتك صح حج زتخ نازل نمر شجر راح حلف عندي كحلف يزي حج تري وزلو انا ميت خام استعفات اري كوينه امامي اذن اقركم زلو اذن اقر حلفي معاسي حلف كنتا مع التلا تتقبيوا ولا انا شو عاد تعمد غيره جن بتليفون تراهم تخون تنبرها شو عاد تعمد مولو مالتي وي كونتاكت تكبر تنبرها انا هم برها جن تليفونوني كونتاكت تكبر زي كل اللي بتاع يعني رانا استدرا له ودي ملونس بدهيون كسم زي كله نا كير حليفو كل نجار كوينس ماتيس أوروبا عديرة سنتراي رخي بس أوروبا بس بحر وتشيس بليبيا بحما ليبيا ببحر سجير كاس كبيري زرع سعوة مال أخت جن حنت مال أخت لا أجداسي بفلاي تات أعرف زي أس تقليل كنت تقليل كنت أتوتر تبلاك المحجون أنا تزاري بي حجون كده جماعة مالديو ترف حساز بحر زربا ترف بحر بحر زربا يهواتي كم جي أنا تبدع سخنة زربا عين الزرب حب زمنا إرتران كنا كم تزيد تعرفنا تمراتيو ما نحن تزاد تعرف زي أتت عارفنا صباح وانا هجات أم كله صباح أي كنا يريهم ما محواتنا ني سعود عرب كسر كله عب كسيت حلم مالج من كسر ما يتي وارسهم حمد ما يقول لهم فتعرف كل تأيدي قبل لهم كاب كنا تهيت قبره ما نمت قبره نجاريلا حركة صوتين كن كبد أتاتكم جعانتنا قالاتات نتا عند قال ترقوم يبولوني زربا ترقوم يبولوني تعرف ترقوم يبولوني كم إلنا تتعرفنا أن هاجر تقرأي حانت بولا سوت أتعوز بلا لا نقر تزخو نيرو كن ديت أبو نيرو كم إلنا تتعرفنا ندر تقرأوي تي لمعات تزخونا نيرو كن ديت أبو نيرو ملو معالتم تتعرفنا قين زي ندر تقرأوي تي لمعات يخونا نهاجر كهانت أتيخونا نبع عرسخات أبو يخونا حاجات تأتوا لها تعرفوا كحاجات كويك أنا ما نم ترجمة بزي ولو جزينا ساعتنا نحن تفيه بقى علم تري أول لهم شيء أنت من لخلا شيء أنت تري أول لهم شيء أو أنت نام لوك ساعة بزي حجي تغير زول نجارات فلاي زس كح كي مالي تينا أنت أنا تكاي رانك أو تعرف نزلو تاديو قال أزي ما بالي كون أنا تعرف وأنا وين ندي أتحاجات أو حس الدنيا نجارك قبر زول تالي يكبر تاكد دسكي ادي ات قالا غلو حوي قالا غلو صباح مالج ازي معبال يكون وي افلط ايكو فلات سبز بحال سب كخبر كلي فلات بحال سبز بحال تطنقي قمل حاس خير كلي
ተጠንቀቁ እንታይዛረም ተዚዛረም ክፈልጥ ከለ እና ብፍላይ ዛ ጻርፍ እዚ አሐድ አላይ ዴ ኮነትን ጽባሕና ባኻ ይዝመጽ ማዓስ ከም ዝመጽ ዝኾነ ነገር ኣይትፈልጠና ምክንያቱ እቶም ትጨርፎም ዘለካ ሰባት እዮም ንሕና ሰባት ኢና ሰባት ተኮይና ደሞ ነቲ ወዲ ሰብ ከጋጥመ ዝኽእል ሽግር ከጋጥመና ኢ ንዓና እውን ነቲ ወዲ ሰብ ነቲ ንዕኦም ሰባት ዘጋጥሞም ዘሎ ሽግር ንዓና እውን ፅባሕ ከጋጥመና እዩ ማዓሰ ይጋጥመካ ግን ኣይትፈልጥን ዘይጋጥመካ ነገር ግን ብድዓው ነገር ስከን ቃላት ሕጂ ኣነ ንዕኦም ዝፈተኽዎም ወይ ከምኡ ኢል ስለ ዝጨረፍኩሞም ዝተሰምዐኒ ከምኡ ዘሽረፍኩሞ ሰብ ክትህልው ትኽእልዎም ኣነ ይስምዐንን እዩ ኣነ ቀዳምነት ተገራዋይ ሓወየ ዝኽብር ንኻሊእ ግን ክፀርፍ ኣይደሊኒ ቀዳምነት ህዝበይ እየ ዝፈቱ ህዝበይ እየ ዘኽብር ንኻሊእ ህዝቢ ግን ክፀርፍ ኣይደሊኒ ምክንያቱ ንምንታይ ኣኸተልኩምኒ ህዝበይ ስለ ዝፈቱ ከምቲ ህዝበይ ዝፈትዎ ካሊእ ህዝቢ እውን ህዝቢ ስለ ዝኾነ እንተፀሪፉኒ እውን ብኣጓ ክኸዶ ዝግበአኒ ተቃሊሰ ክኸይደ ዘለኒ ንበሪ ናብቲ ንሱ ዝወረዶ እንድሕር ተወሪደ ትርጉም የብሉን ኣሸኒፍኒ ኣሎ ማለት እዩ እና ኩሉ ግዜ ህዝቡ ዝፈቱ ንካሊእ ህዝበ ኣናሽኒ ክነግረኩም ህዝቡ ዘኽብር ንካሊእ ህዝበ ይሙት ኢሉ ክፈርድ ኣይኽእልን ህዝብካ እንዳፈተኻ ስካልካ ነዲኡ ዝፈቱ ዶ ንካሊእ ኣዶ ነዲኡ ዝፈቱ ተሪኢኹም ሞ ነዲኡ ዝፈቱ ንካሊእ ኣዶ ይካናኸን እዩ ኮፍ ኢሉ ተነይሮዎ እምበር ተሲኡ እውን ይኮፍ ዘብል ኣብ ማኪና እንዳኸድካ ንድሕር ኮፍ ኢልካ ተነርካስ ሓንቲ ኣዶ እንድሕር ጥንስቲ ኮይና ወይ ሓንቲ ክስታይ ድሕር ተመፅኣትካስ ተሲኡ ኮፍ ዘብል እንታይ ስለዝኾነ እዩ ኣዶ ስለ ዝኾነት እዩ ነዲኡ ስለ ዘኽብር እዩ በር ነዲኡ ስለ ኣኽብሮት ዘይብሉ ማክነ እንዳዕልካ እዩ ዝብል ክላስከይ ኣክደፈኒ ሳኻ ነርኪብካ እዩ ዝብል እና ህዝብኻ እንድሕር ትፈቱ ትኾንካ ሓኳ እንድሕር ትፈቱ ኮንካ ከምቲ ኣብ ህዝብኻን ኣብ ሓኳን ክወርዱ ዘይደሊ ንካሊእ ህዝቢ እውን ተዘይተመናኻ ዝበለፀ እዩ ምክንያቱ ፈጣሪ ልቢ እዩ ዝርኢ ከምኡ ትብነ እንተልካ ንህዝብኻ ንምንታይ ሰላም ንካሊእ ኩሉ ናይ ፈጣሪ ሰብ ስለዝኾነ ንካሊእ ህዝቢ ካሊእ እናተመናኻ ንካሊእ ግን ነቲ ንዓኻ ዝቀትለካ ክሓርደካ ዝመፀ ነቲ ንዓኻ ከጥፈእካ ዝመፀ ግን ብኣግባብ ጌርካ ትቃለሶ ብሓንቲ ሳንባ ምስ ሓንኳ እንዳተንፈስካ እንዳተቃለስካ ትኸይድ ማለት እዩ ካብ ቃልሲ ጠጠው ክትብል የብልካ መዓ ሰዓት ተጥፍኦም መዓ ሰዓት ተብሎም ፈልጥ ኣለካ ማለት እዩ ሶሪ ኣነ ወዲ ኣለኹ ንካሊእ ትሕዝቶ ሰዓት ዝመፀኩም ቻው ሕዋቴ ማዕረይ ትግራይ ተእወት ኣላብ ሰማች ብጣዕሚ እየ ዝፈተኩም ብጣዕሚ እየ ዘኽብረኩም ተጋሪ ሕዋተይ ንመንግስተይ ዝፀሊ ይኹን ንመንግስተይ ዘይፀሊ ይኹን ኣነ ንኩሉ ትግራዋይ ብጣዕሚ እየ ዝፈትዎ ብሓሳብ ኣፈላላይ ግን መፅኤ ይዛረበ ኣለኹ ማለት እዩ ብሓሳብ ኣፈላላይ ግን መፅኤ ይዛረበ ኣለኹ ማለት እዩ ናቲ ንፁር ሓሳብ እዩ እየ ኢለ ዝኣምን ንፁር ኮይኑ ዘይርድእኩም ሰባት ደሞ ብውሽጢ መስመር ረኸቡን እዩ ንሰብ ብሓሳብካ ትማጎቶ ትግራዋይ ኮይኑ በሪ ኣይትፅልእዎ ጠቕሊልኩም እዚኣታ ናተ ናይ መጠረሻና ኣነ ብጣዕሚ ንኩላኹም ዝፈተኩም ዘኽብረኩምና ትግራይ ተእወት ቻው ሕዋት ማዕርያ